عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائرا سومرو ۽ هن بليٽن ۾ اسان سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. قومي يڪجهتي، سلامتي ۽ استحڪام کي نقصان پهچائڻ جي ڪنهن کي به اجازت نه ڏني ويندي، پوء ڇو نه اهي عناصر سياسي هجن يا ڪير به. فيلڊ مارشل سيد عاصم منير جي صدارت هيٺ 273 هين corps commander conference I S P R طرفان جاري ڪيل پڌرائي مطابق ڪور ڪمانڊرز ڪانفرنس ۾ تازن دهشتگرد واقعن ۾ شهادت ماڻيندڙ آفيسرن ۽ نوجوانن لاء فاتحه خواني. وطن تان قربان ٿيندڙ جوانن کي خراج عقيدت پيش، ڀارتي سرپرستي ۾ سمورن دهشتگردن، سهولتڪارن ۽ معاونن کي بنا ڪنهن رعايت جي منهن ڏيڻ جو عزم. فيلڊ مارشل سيد عاصم منير چيو آهي ته حڪومت ۽ پاڪ فوج جي گڏيل ڪوششن سان پاڪستان استحڪام طرف گامزن آهي، پاڪستاني عوام جي ثابت قدم حمايت جي نتيجي ۾ ملڪ يقيني طور تي عزت ۽ وقار طرف وڌي رهيو آهي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته پاڪ فوج ڀارت کي اهڙو سبق سيکاريو آهي جيڪو هميشه ياد رکندو، اهو وقت جلد ايندو جڏهن ڪشمير پاڪستان جو حصو ۽ آزاد ٿيندو. اتحاد ۽ ايڪي سان ڪشميرين کي انهن جو حق ڏيارينداسين. مظافر آباد ۾ تقريب کي خطاب ڪندي وزيراعظم وڌيڪ چيو آهي ته ليپ ٽاپ ڪا مشين ناهي، هي هڪ نظريو آهي. ليپ ٽاپ ڏيڻ رشوت هجي ها ته ڇا اڄ اسان جا نوجوان ڊاڪٽر ۽ انجنيئر ٿي سگهن ها؟ نوجوان پاڪستان ۽ ڪشمير کي دنيا ۾ عظيم بڻائيندا. مخالف ڌر جي اڳواڻن جي اسلام آباد ۾ گڏجاڻي، وزيراعظم جي ڳالهين واري آڇ تي مشاورت، ذريعن موجب تحريڪ انصاف جي قيادت پنهنجي راء کان آگاهه ڪيو. پي ٽي آء اڳواڻ اسد قيصر چيو آهي ته ڳالهين جي آڇ تي محمود خان اچڪزئي ۽ علامه ناصر عباس اڄ وزيراعظم کي جواب ڏيندا. باني P T I Mahmood Khan Achakzai ۽ Allama Nasir Abbas کي ڳالهيون ڪرڻ يا نه ڪرڻ جو اختيار ڏنو آهي. محمود خان ۽ علامه ناصر عباس مٿان اعتماد نه ڪرڻ جون ڳالهيون بي بنياد آهن. تحريڪ انصاف جي اڳواڻن پاران شاهه محمود قريشي ۽ ٻين جي آزادي جو مطالبو، فواد چوڌري، عمران اسماعيل ۽ محمود مولوي وزيراعظم کي خط لکي ڇڏيو. نيشنل ڊائلاگ ڪميٽي طرفان لکيل خط ۾ چيو ويو آهي ته ڳالهيون تڏهن ڪامياب ٿينديون جڏهن شروعات اعتماد سان ٿي. شاهه محمود، ياسمين راشد سميت ڪوٽ لکپت جيل ۾ قيد قيادت کي معافي يا پيرول تي آزاد ڪيو وڃي ته جيئن ڳالهين ۾ اڳواڻن جي اثرائتي شرڪت ٿي سگهي. دفاع واري وزير خواجه آصف چيو آهي ته وزيراعظم ڪيترائي ڀيرا پي ٽي آء کي ڳالهين جي دعوت ڏني، ڳالهين لاء ٻئي طرف کان شرط رکيا ويندا آهن، پي ٽي آء جيڪڏهن پنهنجو هائوس ان آرڊر ڪري وٺي ته اڳتي وڌي سگهي ٿو. خواجه آصف وڌيڪ چيو آهي ته خساري ۾ هلندڙ ادارن کي خانگايو ويندو، مختلف ڊسٽريبيوشن ڪمپنيون به خساري ۾ هلي رهيون آهن، ادارن جي تباهي جي ذميوارن جو احتساب ٿيڻ گهرجي. نجڪاري بابت صلاحڪار محمد علي چيو آهي ته پي آء جي نجڪاري سان حڪومت کي ڏهه ارب نه 55 ارب رپيا حاصل ٿيندا، ڏهه ارب ڪيش ملندا، 45 ارب رپيا حڪومتي ايڪٽيوٽي هوندي. حڪومت 45 ارب رپين جي ماليت جا 25% شيئرز برقرار رکندي. اميد آهي ته پي آء جا نوان مالڪ اپريل کان قومي ايئر لائن هلائين. اطلاعات واري وفاقي وزير عطا تارڙ سان گڏ پريس ڪانفرنس ڪندي نجڪاري بابت صلاحڪار محمد علي چيو آهي ته نجڪاري جو عمل 20 سال اڳ 2005 ۾ شروع ٿيو هو، نجڪاري سان پي آء اي جي عظمت آهستي آهستي بحال ٿيندي، ماضي ۾ تمام گهڻيون غلطيون ٿيون، پي آء اي جي نجڪاري سان سيڙپڪاري ٿيندي. ناڻي واري وزير محمد اورنگزيب چيو آهي ته گذريل مالي سال ۾ 2.7% معاشي ترقي مثبت ضرور رهي پر اها معاشي ترقي وڌندڙ آبادي جون ضرورتون پوريون ڪرڻ لاء ناڪافي آهي، ملڪي معيشت استحڪام جي مرحلي مان نڪري ترقي طرف وڌي رهي آهي. آمريڪي مئگزين کي انٽرويو ڏيندي محمد اورنگزيب وڌيڪ چيو آهي ته حڪومت قرض بدران ايڪسپورٽ تي ٻڌل حڪمت عملي اختيار ڪري رهي آهي، پاڪستان هڪ اهم معاشي موڙ تي پهچي چڪو آهي، معاشي استحڪام سڌارن ۽ پاليسين جي تسلسل سبب بحال ٿي رهيو آهي، آء ٽي ايڪسپورٽ 4 ارب ڊالر کان وڌي وئي آهي. سينيئر صوبائي وزير شرجيل ميمڻ چيو آهي ته سنڌ ۾ 1018 ارب رپين جا ترقياتي منصوبا منظور ڪيا ويا آهن، ٻوڏ متاثر علائقن جي بحالي، تعليم ۽ صحت ترجيح آهي، ٻوڏ ۾ تباهه ٿيل 1600 اسڪولن جي تعمير لاء 340 ارب رپيا رکيا ويا آهن. پنهنجي بيان ۾ شرجيل ميمڻ وڌيڪ چيو آهي ته سنڌ ۾ نو ڪيڊٽ ڪاليج ۽ سکر ۾ شاگردياڻين کي يونيورسٽي ٺاهي پئي وڃي، ٻوڏ متاثرن لاء هائوسنگ اسڪيم ڪراچي ۽ ٻين شهرن ۾ جاري آهي، سنڌ سولر انرجي منصوبي لاء 69.97 ارب رپيا مقدس ڪيا ويا آهن. دادو گهر مان عورت جو لاش هٿ، قتل جو شڪ، مڙس ۽ ڏير گرفتار، واپڊا ڪالوني ويجهو گهر مان عورت صائمه راهوجو جو لاش مليو، پوليس جي ڪارروائي، عورت جي مڙس سرتاج راهوجو سميت ٻه ڄڻا گرفتار، پوليس جو چوڻ آهي ته عورت جي مڙس موجب سندس گهرواري آپگهات ڪيو آهي، واقعو خودڪشي نٿو لڳي، وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. گهوٽڪي ۾ پنج گهرڀاتين کي قتل ڪندڙ جوابدارن کي پنج ڀيرا ڦاهي جي سزا، فرسٽ ايڊيشنل سيشن جج جي عدالت ڏوهه ثابت ٿيڻ تي جوابدار عمران ٺڳڙ کي سزا ٻڌائي ڇڏي. جوابدار ٻه سال اڳ والده مريم، ڀيڻ شمائلا، ڀاڻيجي اقرا، آيت ٽڳڙ سميت پنجن ڀاتين کي قتل ڪيو هو، ڀاڻيجي صفيه کي زخمي ڪرڻ تي جوابدار مٿان 50,000 رپيا ڏنڊ. ڳڙهي خيرو ۾ بدامني ۽ هندو برادري کي ڌمڪين خلاف ٻئي ڏينهن به هڙتال، آل شهري يونين ايسوسيئيشن جي ستي شاهي بازار، صرافا بازار، پنجگلي چوڪ ۽ ٻيا ڪاروباري مرڪز بند. اڳواڻن چيو آهي ته هندو برادري ۽ واپاري اڳواڻن کي ڌمڪيون باوجود پوليس ڪارروائي نه ٿي ڪري، خوف ۾ مبتلا آهيون، بدامني تي ضابطو آڻي تحفظ فراهم ڪيو وڃي.